شهزادي ۽ ڪاڻو گهوڙو، راڻي جو لاش، ٽي دوست. هاڻي هڪڙا هئا ٽي دوست ڪنهن بادشاهي ۾ ويٺا هئا، چوڻ لڳا ته يار هتي ته ڪو ڌنڌو ڌاڙي آهي ئي ڪونه، هلون هي بادشاهي ڇڏي ڪنهن ٻئي علائقي ۾ ڪنهن ٻيء بادشاهي ۾ هلي محنت مزوري ڪريون. هاڻي ٽنهي دوستن پاڻ ۾ صلاح ڪئي، نڪري پيا هي. روزگار ته هن بادشاهي ۾ ڪو اهڙو هو ڪونه جو هي کڻي ڪن. آيا ڪنهن ٻيء بادشاهي ۾ هلندا ڦرندا هلندا ڦرندا اچن پيا. اڳيان هڪڙو رستو هڪڙي پٽڙي هجي. هاڻي انهي پٽڙي تان هي ٽئي دوست اچن پيا. پاسي ۾ ڪو همراهه به هجي. همراهه کي هن ٽنهي دوستن نه ڏٺو. هاڻي ٽئي دوست اچن پيا. تنهن منجهان هڪڙو چوڻ لڳو هيٺ پٽڙي تي گهوڙي جا پير ڏسي. چوڻ لڳو ته اڙي هن رستي تان ته هي گهوڙو وڃي پيو. گهوڙي جا پير جڏهن هن ڏٺا ته هتي ٻيو دوست چوڻ لڳو ته بلڪل وڃي ته گهوڙو پيو پر هي گهوڙو ڪاڻو آهي، هڪڙي اک کان ڪاڻو آهي. ته هتي ٽيون چوڻ لڳو ته بلڪل آهي گهوڙو ۽ تون چوين ٿو ته آهي ڪاڻو پر هن کي هڪلڻ وارو عورت آهي. هن گهوڙي کي هي عورت ڪاهيو پيو وڃي. ته اتي همراهه جيڪو سو هن ٽنهي دوستن جون ڳالهيون جيڪي هي پاڻ ۾ ڪندا پيا هئا، انهي ٻڌي ورتو. هاڻي اهو ته رستو وٺيو ٽئي دوست وري وڃن پيا. اهو همراهه به آيو سڌو بادشاهه وٽ. بادشاهه چوڻ لڳو ته بادشاهه سلامت هيء ڳالهه هيئن مون ٻڌي آهي. ٽي همراهه آهن نولا. پنهنجي بادشاهي جا ته مون کي لڳن ڪونه ٿا پر هنن جي واتان مون هي ڳالهه ٻڌي آهي. پوء توهان هن کي گهرائي وٺو. بادشاهه جڏهن اها ڳالهه ٻڌي، بادشاهه چوڻ لڳو پنهنجي سپاهين کي، وزير کي چوڻ لڳو ته وزير! وڃي انهي ٽنهي همراهن کي وٺي آ، جيڪي جنهن حساب سان هي ڳالهيون پيا ڪن. ابا وزير، سپاهي سڌو ويا انهي ٽنهي همراهن وٽ، چوڻ لڳا ته ڪير آهيو، ڪيڏانهن پيا وڃو؟ هي چوڻ لڳا ته اسين فلاڻي بادشاهي جا آهيون، ڪنهن ڪم ڪار جي حوالي سان نڪتا آهيون، وڃون پيا. چي اوهين هلو، اوهان کي بادشاهه گهرايو آهي. هنن سوچيو ته ڀلا بادشاهه جو ڪهڙو ڪم اسان ۾؟ ٽيئي چوڻ لڳا ته بادشاهه اسان کي خير منجهه گهرايو، چي هلو اتي خبر پوندي. ابا هاڻي انهن ٽنهي دوستن کي اهي وزير سپاهي وٺي اچي بادشاهه جي درٻار ۾ هنن کي پيش ڪيو. بادشاهه هنن کان حال احوال ڪيا ته بادشاهه هنن کان پڇا ڪرڻ لڳو ته هاڻي سچي سچي ٻڌايو ته منهنجي ڌيء شهزادي ڪٿي آهي؟ ٽيئي دوست حيران ٿي ويا، پريشان ٿي ويا، سي چوڻ لڳا ته بادشاهه سلامت توهان جي ڌيء شهزادي ڪٿي آهي؟ توهان وري اسان کان پيا پڇا ڪريو. اسان کي بابا ڪهڙي خبر؟ بادشاهه چوڻ لڳو ته بابا ڳالهه ٻڌو، جيڪا ڳالهه توهان ڪئي آهي هڪ همراهه ٻڌي آهي ان مون کي ٻڌايو آهي، انهي حساب سان منهنجي ڌيء شهزادي توهان وٽ آهي، حاضر ڪريو نه توهان کي ڦاسي جي سزا ڏيندس. ٽيئي دوست پريشان ٿي ويا، سي چوڻ لڳا ته بادشاهه سلامت ڳالهه کلي ڪري ٻڌايو، واضح ڪري ٻڌايو ته آخر مسئلو ڇا آهي توهان سان؟ بادشاهه چوڻ لڳو ته بابا هاڻي منهنجي ڌيء شهزادي ڀڄي وئي آهي گهر ڇڏي. اهو به ڪاڻو گهوڙو ڪاهي ڀڄي وئي آهي، جنهن قدر اوهان چيو آهي، اوهان کي خبر آهي ڪاڻو گهوڙو ان تي ويٺل عورت مطلب ته اوهان کي خبر آهي انهي باري ۾. ٻڌايو منهنجي ڌيء شهزادي ڪٿي آهي نه ته سٺو ڪونه ٿيندو. ٽيئي چوڻ لڳا ته اڙي بادشاهه سلامت توهان جي ڳالهه بلڪل صحيح آهي پر توهان جي ڌيء شهزادي اسان وٽ ڪونهي، اسين ته رستو وٺيو وياسين پئي، اسان جيڪو ڏٺوسين انهي حساب سان اها ڳالهه ڪئي ني، باقي اسان کي خبر ڪونهي، چي اوهان کي ڪيئن خبر پئي؟ جيڪو گهوڙو ڪاڻو آهي، گهوڙو وڃي پيو ۽ گهوڙي تي ويٺل عورت اوهان کي ڪيئن خبر پئي پوء ها؟ ٽيئي چوڻ لڳا ته بادشاهه سلامت، زمين تي پير مون ڏٺا ته بلڪل گهوڙي جا هئا، چي هائو، گهوڙو ويو پئي، چي هائو، ته ٻيو چوڻ لڳو ته بادشاهه سلامت، هاڻي جيڪا پٽڙي هئي نه، چي هائو، چي هن پاسي به گاهه هيو ته هن پاسي به گاهه هيو، چي هائو. چڙ گهوڙو جيڪو ويو پئي، سو هڪڙي پاسي اهو گاهه کاڌل هو، هڪڙي پاسي اهو گاهه کاڌل ڪونه هو ته مون سوچيو گهوڙو ڪاڻو آهي ڇو ته هڪڙي پاسي اهو گاهه هن ڇڏيو. چي انهي حساب سان مون اهو اندازو لڳايو. ته ٽيون چوڻ لڳو ته بادشاهه سلامت، عورت ائين ويٺي هئي جو هاڻي ڪو اگر سوار ڪو ويٺل هجي ها، ڪو مرد ماڻهو ويٺل هجي ها ته گهوڙي کي ٺيڪ ٺاڪ ماري ها، ڀڄائي ها ان کي. سو هاڻي هتي ويٺل هئي عورت، سو هي گهوڙو سلو سلو ويو پئي، گاهه جو چڪ هڻندو هڻندو ويو پئي ته عورت ويٺل هئي ته ان کان صحيح گهوڙو هڪلاڻو ڪونه ٿئي، تنهن جي ڪري مون اهو اندازو هنيو ته هتي ويٺل عورت آهي. ابا هاڻي بادشاهه جو هن ٽنهي همراهن جون ڳالهيون ٻڌيون سو چوڻ لڳو ته ڀڻيا واهه جو ڪم آهي، اوهان کي ته ڀڻيا وڏ معنيٰ وڏي ترڪيب آهي انهي حساب سان ڄاڻو سڃاڻو ته اوهان انهي ڳالهه منجهه اچي. بادشاهه سلامت بلڪل ائين ئي آهي. ته بادشاهه چوڻ لڳو ته پوء ڀلا اوهين ڪيڏانهن پيا وڃو، ڪهڙي ڪم ڪار جي حساب سان نڪتا آهيو، هن بادشاهي ۾ آيا آهيو؟ ته هي ٽيئي چوڻ لڳا ته بادشاهه سلامت، جنهن بادشاهي ۾ اسين رهندا هئاسين، اتي ڪو ڪم ڪار اهڙو هو ڪونه، اسين سوچيوسين ته هاڻي ڪٿي ٻئي هنڌ نڪرجي وڃي ڪٿي ڌنڌو ڌاڙي ڪجي. ته بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ هي پوء ڀلا اوهين مون وٽ ڪم ڪندو؟ ته ٽيئي چوڻ لڳا ته بادشاهه سلامت بلڪل ڪم جي حساب سان ته اسين نڪتا آهيون جي اگر توهان وٽ ئي اسان کي ڪم ملي ٿو ته اسين هتي ئي ڪم کڻي ڪنداسين. ته بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ هي توهان ٽيئي منهنجي لاء خاص آهيو في الحال ويهي رهو پگهار توهان جو چالو ٿي ويندو توهان کي ملندو باقي ڪو اهڙو ڪم ٿيو ته توهان کي لازمي گهرايو ويندو. پوء کڻي جيڪو به ڪم هجي. ٽيئي چوڻ لڳا ته بادشاهه سلامت اسين به ڪم ڪار جي حوالي سان نڪتا آهيون، توهان وٽ کڻي جيڪو به ڪم هوندو چوندا ته اسين ڪري اينداسين. اسين پگهار سان ٻڌل آهيون. بادشاهه چوڻ لڳو ته چلو ٺيڪ اهي. ابا ٽنهين کي وڃي ڪنهن اهڙي جڳهه تي ويهاريو، ڪمرو ومرو هنن کي مليو، ٽيئي اتي رهڻ لڳا. هاڻ وڃي ڳوٺ ۾ ڪو قضيو ٿي هليو، سو. اهو همراهه آيو سپاهين کي معنيٰ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت ڪجهه سپاهي ڏيو ته جيئن. جنازو کڻي انهي جهنگ ۾ هڪڙي رات گذارجي پوء ٻئي ڏينهن کڻي پوريون. هاڻي خبر ڪونهي انهي جهنگ منجهان لاش ڪير کڻيو وڃي هليو. بادشاهه چوڻ لڳو سپاهين کي ته چلو ٺيڪ هي سپاهي توهان وڃو. سپاهي ابا هاڻي انهي ڳوٺ منجهان ڪو جنازو کڻي وڃي انهي جهنگ ۾. جهنگ ۾ رکيون ته ابا هاڻي. هنن کي ڪا ننڊ اچي وئي سپاهين کي ابا جنازو غائب ٿي هليو اتان. بادشاهه ته صبح جو سويري سپاهي پڄي آيا چي بادشاهه سلامت. خبر ڪونهي جنازو الائي ڪير کڻي هليو. بادشاهه چوڻ لڳو ته يار اوهان کان هڪڙو جنازو به ڪونه ٿو جهلجي ته بادشاهه چوڻ لڳو ته اوهان کان ڪو ڪم نه ٿو ٿئي ته سپاهي چوڻ لڳا ته بادشاهه سلامت خبر ڪونهي انهي جهنگ ۾ ڇا آهي جيڪو ڪو به جنازو کڻي وڃون ٿا ته غائب ٿيو وڃي هليو. بادشاهه هوا هاڻي پريشان ٿي ويو ته هي ڇا مسئلو آهي. هاڻي هتي هوا قدرت خدا جي ڪو بادشاهه جي زال راڻي گذاري وئي اچانڪ. راڻي گذاري وئي ابا هاڻ بادشاهه جو روڄ راڙو سڀن جو روڄ راڻو هجي ته هتي هاڻ رسم هجي جيڪا بادشاهه چوڻ لڳو سپاهين کي وزيرن کي چي هاڻ بابا راڻي جو جنازو کڻي وڃو وڃي جهنگ ۾ پر خاص خيال راڻي ڪو جنازو کڻي نه وڃي اڄوڪي رات صحيح سلامت اتي جنازي کي گذاريو پوء صبح جو دفنائي ڇڏينداسين. هاڻ وزير سپاهي چوڻ لڳا ته هاڻي ڪيئن ڪريون؟ سپاهي به چوڻ لڳا ته هاڻ جنازو ڪو اتي بچي ئي ڪونه ٿو، غائب ٿيو وڃي، جي اگر راڻي جو جنازو هيڏانهن هوڏانهن ٿي ويو ته معنيٰ بادشاهه مان لوهه ٿي وينداسين. ته چوڻ لڳا ته هاڻي هيئن ٿا ڪريون، بادشاهه جيڪي ٽي همراهه رکيا آهن، انهن کي معنيٰ ڦاسايون ٿا هتي. پاڻهي ئي ويٺي ويٺي اهو پگهار کڻن پيا، پاڻهي بادشاهه هن کي هن ڪم تي لڳائيندو. سپاهي چوڻ لڳا بادشاهه کي ته بادشاهه سلامت ڳالهه ٻڌو جيڪو توهان ٽي همراهه رکيا آهن چي هائو چي توهان انهي ٽنهي همراهن کي انهي ڪم تي جنازي تي لڳرايو راڻي جي تي. بادشاهه چوڻ لڳو ته ڀيڻ واهه جي ڳالهه ڪئي اهي اها ڳالهه ته مون کي هاڻي ياد آئي اهي. ابا بادشاهه انهي ٽنهي کي گهرايو. ٽنهي سان سڄي ڳالهه حقيقت ڪئي ته هاڻي چي اوهان کي هڪڙي رات انهي جهنگ ۾ راڻي جو جنازي جي حفاظت ڪرڻي اهي صحيح سلامت وري صبح جو کڻي اچجو ته دفنائينداسين. ٽيئي دوست چوڻ لڳا بادشاهه کي ته بادشاهه سلامت اهو وري توهان وٽ ڪهڙو قانون آهي ماڻهو جنازي کي وڃي پوري ۽ دفنائي ڇڏي ۽ توهان جيڪو هڪڙي رات جهنگ ۾ اهو وري ڇو؟ چي بابا اهو معنيٰ اسان تي معنيٰ ڪنهن فقير درويش چيو ته بابا هاڻي اها شامت ڳوٺ تي ڪا اهڙي ايندي ڪونه اوهان کي اهو جيڪو اهو ڪرڻو پوندو اسان کي الائي ڪڏهن کان وٺي اهو رسم معنيٰ اچي پئي هڪڙي ته جيڪو به ماڻهو مري ٿو ته پهرين رات فلاڻي جهنگ ۾ جنازو رکندا آهيون پوء ٻئي ڏينهن وري دفنائي ڇڏيندا آهيون. چي ڀيڻا واهه جو اوهان جو ڪم آهي ٻيو. چي چلو ٺيڪ اهي. اوا هاڻ هي ٽئي دوست اوا راڻيء جنازي کي کڻي اوا نڪتا ٺڪ سلامت اچي انهي جهنگ ۾. جهنگ ۾ جي اها جهنگ به تمام وڏو هجي، وڏا کنڊر، ٻيلا هي هو هر شيء هجي، وڏو ڪم لڳو پيو هجي. هاڻ ٽئي دوست سائين جنازو اتي پيو هجي راڻي جو سائين هاڻ جانچ پيا ڪن. ٽيئي پاڻ ۾ چوڻ لڳا ته يار ڳالهه ٻڌو جيڪر ٽئي سڄي رات جاڳنداسين ته ڪم هلندو ڪونه، پاڻ واري واري سان جاڳنداسين ٻه ٽي ڪلاڪ هو ٻه ٽي ڪلاڪ هو ائين ڪري صبح ٿي ويندو. ٽنهين پاڻ ۾ صلاح ڪئي اوا چلو ٺيڪ اهي. هاڻي ٻه سمهي رهيا باقي رهيو هڪڙو. هاڻ سي اهو جانچ پيو ڪري. چوڻ لڳو ته ڀڻيا هاڻي ڪيستائين جي هتي ويهي ويهي مري ويندس ليو. هاڻي ڇو نه وڃي ڪجهه گهمي اچان. هن ابا ڇا ڪيو، راڻي جو جنازو ابا پٺن تي ٻڌي ۽ نڪري پيو. هاڻ هتي هتي گهمي پيو، جهر جهنگ رات جي ٽيم تائين گهمي پيو، چريو همراهه. اڳيان تائين ڇا ڏسي ته هڪڙي پوڙهي وڻ جي هيٺ ويهيو روئي. هي آيو پڇا ڪرڻ لڳو ته پوڙهي ڏي خبر ڇلا پئي روئين، ههڙي جهنگ ۾ رات جي ٽيم ۾؟ چي ابا مسافر آهيان، فلاڻي هنڌان نڪتي آهيان. ۽ بک تمام جام لڳي، هاڻ هن ٻير جي وڻ جي هيٺ ويٺي آهيان، هي ٻير مٿي پڪا پڪا بيٺا آهن، اهي جي نه تون مون کي پٽي ڏي. چي پڄندڙ آئون ڪونه. چي پوء؟ چي پوء تون منهنجي ڪلهي تي ويهه. هاڻي هن کي سائين راڻي وارو جنازو اڳي ٻڌو پيو هجي. ابا هاڻي اها پوڙهي ڪا هجي ڏائڻ. ابا پوڙهي کي هن ڪلهي تي ويهاريو، پوڙهي.